Хонумон ва Джанобон. Инак марҳилаи финалӣ. Бо киманои кабуд, варзишгари тоҷик, ҷаҳон паҳлавон аз ноҳияи Восе, Саиҷалол Саидов. Рақиби ӯ бо киманои сафед, чеҳраи шинохта, гӯштингири номи аз ноҳияи Ашт, Мубориз Усмонов. Истед, истед, аввал барномаро оғоз кардан лозим аст. Шоум бахайр, тамошобинони азизи телевизиони Тоҷикистон. Барномаи имшаб, наши навбати барномаи мо, имшон барои шумо пешниҳод мегардад ва чун ҳар вақта чӣ хеле ки медонед, барномаи мо оғоз мешавад аз бахшҳои хабарӣ. Хабарҳое ки мо барои шумо пешниҳод мекунем, ин хабарҳо шавқовар ҳастанд ва пеш аз ҳама пайвастагӣ доранд бо ҳамватанони азизи мо, ки обру эътибори Тоҷикистони азизи моро боло мебардоранд. Хабари якумин: 16 сола вундеркинди тоҷик Далер Пиров, хонандаи синфи даи лицеи тоҷикӣ ва русӣ, дар олимпиадаи байналхалқӣ, ки дар шаҳри Алматои Ҷумҳурии Қазоқистон баргузор шуд, соҳиби медали тилло аз фанҳои математика, физика ва информатика гашт. Айни ҳол Далер ба олимпиадаи навбатӣ, ки дар Австралия баргузор мегардад, тайёрӣ дида истодааст. Ман барои Далер муваффақият хонастам. Тасаввур кунед, математика, физика, информатика, боз ягон фани дигар бошад, илова кардан мумкин буд дар инҷо, вале ки чизро дигар илова кардан лозим нест, худаш алака кифоя аст. Давом метем хабари навбатӣ. Ҷамолиддин Ашуров, ихтирокори ҷавони тоҷик, аз ноҳияи Фархор мошинчае сохтааст, ки дар 100 километр ҳамагӣ 3 литр сӯзишворӣ сарф мекунад. Тибқи нақли Ашуров, ин мошин бо муҳаррики хурди скутеру квадросиклҳо сохта шуда, нисбати ин намудҳои нақлиёт беҳтар мебошад. Ҷамолиддин мегӯяд, мошинчаи ихтироъ кардааш бордон ҳам дорад ва дар корҳои хоҷагӣ низ муфид мебошад. 3 литр сӯзишворӣ, ки гуфте, ман фикр мекунам айни замон, агар ин мошинро ба фурӯш бароранд, агар дар дохила 6 та мумкин бошад, ҳамагон ба ин мошин мегузаранд, зеро ки нархи сӯзишворӣ тораф қимат шуда истодааст, нархи гази моеъ ҳам қимат шуда истодааст. Бароям ҳатман мегузарем ба мошинчае, ки ном дорад Ҷамолиддин Ашуров. Худи ҳозир мо навори махсусро тамошо мекунем ва баъд аз он меҳмони барномаи мо, имрӯз чӣ хеле ки медонед, варзишгари шинохта аст, моро ҳамроҳӣ мекунад. Идома дорад барномаи имшаб дар телевизиони Тоҷикистон. Ном ва насаби ман Мубориз Усмонов. Қайд кардам ба маврид аст, ки аз 4 ноябр то 6 ноябр дар шаҳри Актауи мамлакати Қазоқистон мусобиқаи бошукӯҳ баргузор гардид, ки дар ин мусобиқа ҳамватани азизи мо варзишгари шинохта Саиҷалол Саидов сазовори медали тилло гаштанд. Ва имрӯз бори аввал дар меҳмонии барномаи имшаб устоди дараҷаи байналмилалӣ оид ба дзюдо, самбо, кураш Саиҷалол Саидов. Ман шуморо хайр мақдам мегӯям ба барномаи мо. Ин қарсакҳо махсус барои шумо аст. Ташаккури зиёд. Ман имрӯз ҳатан имкон аст шумо чӣ мехоҳам? Мехоҳам, ки суҳбати мо пеш аз ҳама равшан бошад, кушод бошад. Мо ҳаракат кунем, ки бо як муҳити дӯстона, муҳити озод ҳамроҳи шумо суҳбат кунем, зеро ки бори аввал шумо дар барномаи мо ҳастед. Ман медонам, ки бо шумо бисёр барномаҳо сабт кардан дар ҳар гуна телевизионҳо. Ин бисёр хуб аст, вале мо имрӯз ҳаракат мекунем барои тамошобинони телевизиони Тоҷикистон як паҳлӯи нави шуморо нишон диҳем. Умед ба он мебандем, ки нишон медиҳем. Шояд ки нишон надиҳем, аммо ин на танҳо аз ман вобастагӣ дорад, балки аз шумо низ. Ман сароввал мехоҳам, ки саломи худро ба кулли тамошобинони мо расонед. Ман аввал миннатдории худро ва саломи худро ба бинандагони шабакаи Тоҷикистон мерасонам. Варзиш гуфтан гиред, ҷигар нест. برای که ما در شبکه ورزی وقتی آخیر بسیارتر اشتیرا برامه داریم برای همی بگیم که آمخته هم شدیم خطو نمیکنیم هیچ گم نیست در همه شبکه های جمهوری تاجیکستان ما را دعوت میکنن تلویزیون تاجیکستان تلویزیون سفینه ورزیش و
برای شما منداری خود رو می نستم که امروز ما رو در برنامه پرشوی خودتون دعوت کردن که یک برنامه خیلی خوب است که راست دیگه من تماشا میکنم ما دیر باز می خواستیم که شما رو دعوت کنیم مفصیل نوی ما نیز آغاز شد و بسیار شد هستیم که در مفصیل نو شما رو همراهی کرده استودید و من در اینجا وقتی که در برای شما معلومات گفتم شما رو استاد درجه بدنه اوید با جودو سامبو کوراش اهمیت دیم سه نوی ورزش هست با همش پیوستگی دارد با گوشتیم ولی فرق میکند بله شرط هایش قاعده هایش از یک دیگرش چگونه ممکن است که مثلا در سه انامین نامگوی شما استاد درجه بین المللی شوید برای استاد درجه بین المللی شدن باید که در همون چیز سازوار باشی سازوار باشی البته در هر سه همین عمودی گوشتین خوش کی با یک دیگر مانندی دارند گوشتینگ زودو و گوشتینگ کوراژ و سامبو مقصد همه گوشتینگ است فقط کمی فرق داره که مثلا برای در سامبو خول میگیری در کوراژ مثال در زمین کار نمیکنی زودو خوش. در زمین مثال کار کردن در پارت نمود المپیا است و در هست یعنی گوشتینگ من هم از نمود یعنی گوشتینگ سامبو زودو تاجیکی چمپیون جمهوری تاجیکستان گردیدم استاد ورزش تاجیکستان از طرف کمیته جوانان برای ما داده شد و در بیرون از تاجیکستان در مسابقه های بین المللی اشتراک کردم در گوشتینگ کوراش چمپیون جهان سال 2013 در شهر استانبول دولت ترکیه سازوار جای یکم با کومونشو استوپیر شدیم هر دو یک جای در همونجا برای ما استادی درجه بین المللی تقدیم کرد و در گوشتینگ زودو البته که من خودم گوشتینگ زودو مش میکنم خوش بار اول در شهر مینگ سال 2007 در بازیای یورا آسیایی میگن خوش اشتراک کرده بودم بین جوانان سازوار جای سیم شدم و 2008 در شهر یمن چمپیونات آسیا جای سیم شدم برای همین استاد ورزش برای من سازوار گردید بعد همین برای من استاد ورزش درجه بین المللی با سه نوع ورزش همچون استاد درجه بین المللی میباشه در گوشتینگ سامبو باشد در کوبکی پرزیدنتی قزاقستان اشتراک کردم سازوار جای سیم شدم کوبک می استاد درجه بین المللی شدم و راست میگم دیگر گوشتینگ سامبو رو من نکردم برای چی برای کی گوشتینگ زودو نزدیکیش زیاد است و گوشتینگ سامبو از زودو فرقیتش کمی دیگر است برای همین دشوارتر دشوارتر نیست میتونیم گوشتینگ گرفته و ما دیگر دمی گوشتینگ زودو را انتخاب کردم همین یک گوشتینگی که برای شو پسند است و در اون خود رو سایقال دادید با فکر شما جودو البته جودو در نوروزی ها گوشتینگ تاجیکی در تاجیکستان که میشود از ماه مرد باش بسیارتر تاجیکی برآمد میکنیم تاجیکی فهمو و من برای من شوق‌آور است که از سن چند سالگی شما آغاز کردید تا این زمان در چند مسابقه اشتراک کردید چند مدال دارید یگان شماره معین دارند یا اینکه نه اول در همین چیز شوق نداشتم شوق در گوشتینگ خوش تصوراتم نداشت تصوراتم نداشت نمیدونستم گوشتینگ چیه یک روز از طرف اویله از طرف خانواده برای ما گوشتینگ پیشنهاد کردن من حیران شدم که گوشتینگ چیه گفتن که عجمه برای گوشتینگ میگیری ازی خیر رفتم یک نفر خدی گوشتینگ موندن خوش میخپم خیلی مرا میزنم میخپم مرا میزنم من حیران میشم چیکو کردی خیلی خوش بعد در آخر گفتن که خیر ای همین روز عبارتن تا گوشتینگ مش میکنی بودن در مکتب ورزشی سپورنیتاتی شهر دوشنبه چند سالگیتون بود از سینفی چورمی چورمی سال 2003 یا 2004 بود یکی بعدن شوق پیدا شدم این طور در آن مکتب دو سال تحصیل کردم تا سینف هستیم هم شوق هم نداشت شوق نداشتی یکی دو سال سه سال مشق کردید برای اینکه والدین نخواستن برای میرفتیم همه خیر میرفتم مشق هم نمیکردم رفت آمد میکردم خوش بعد دیگر روز دیگر مسابقه که زدنم بسیگم زدنم والدینم خانگی که بدم بعد بایی دادم جان کردم افتن که خیلی مو ایته همی سه سال ایته بهودم مرا فریب کرده همی خیلی میرم یه بعد ای همون روز برای خودم مقصد گذاشتم همی گوشتینگ برای خودم کار دانستم که سهر بگه همی تا حوزی را دو وقت در یک روز مش میکنم تا همی مقصد چیزی که شیدیم نشیدیم ای تاجیکستان سفر بیرون کردیم چی آبروی کردیم یک از حرمت میکنه سوی بی یک چیز هم شیدیم تا امروز ما یکم جا کار نکردیم همش ای پیشتی همی ورزش گوشتینگ های در مسابقه ها با استاد که اشتراک کردیم مثلا من میدونم که شما در بسیار مسابقه ها اشتراک کردید میتونید گفته که مثلا برای شما تحفه ای رو تقدیم کردن که شما اون رو فراموش کردن نمیتونید بودن چون تحفه ها من میدونم که مثلا وقتی که گوشتینه که در نوروز میشود در اونم تحفه های مثلا گران ارزش میمونند مبلغ میمونند ماشین میمونند خانه میمونند هر گونه اولاد ها هست البته مثلا در این فعالیت ورزشی خیش گفتم میتونید که اصلا تحفه فراموش نشونده کدام تحفه بود برای شما تحفه فراموش نشونده البته در گوشتینگ زودو بگیم یکم بار مدال که سازوار مدال گشتم من بازی آسیایی جای سیم شدم روسیه
ایخرسانی ما بگیم خطون هم اکنون همشه خوب مورد اگنیز که یکم بارد میدال یکمی ما گرفتون این سالی چند بودی؟ دزار هفت در شهری برستی بلاروسیا بدی خوش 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 در گوشتنگ میلی ما مثل گلاغ بودم تماشا میکردم بعد خودم با خودم میگفتم که روزی میشیده باشه که ما برای گوشتنگ یا برای اگم شاه جویزه گوشتنگ برای خوزمایی کنم خوش خوش باری نداشتم بعد؟ باری اول در شهر قرغان گوشتنگ شید سالی 2010 بود با فکرم 2010 بود برای شاه جویزه برای گاز 3102 گوشتنگ گاز 3102 این سالی 2010 بود 2010 گاز 3102 یکم بار سازوری هم شاه جویزه شدم 3102 3102 رو چیکار کردید بعدا یکم شش ماه ایش کردم شش رو راندید بعد از اون فروختید بعد از اون بعد فروختید راست دیگه فروخت اول هم شاه جویزه یکم من فهمیدم مثلا تو این جانب مثلا توفایی که شما فراموش کرده نمیتونید یا با فکر شما توفایی بود که مثلا بعد از دیکی چگونه توفا بودن من میدونم که بسیار برای ورزشکاران مثلا بعضی نفران خونه تقدیم میکنن مبلغ میدین گاسی یک من میدونم که این زمان گاسی یک نه هر کس رو میتونی با این چیز بایرات بیاری برای همین توفایی که ای همه برای ما میگیم که عزیزای مثال فراموش نمیکنم خیلی که همین چیزی که پیشتی گوشتین گفتم پیشتی همین آبرو دارم پیشتی همین چیزی که یاد میرم یک کس مرا حرمت میکنم میشناسم امیر میدونم که مقصد ای پیشتی همین گوشتین گیریم من مهنت میکنم یک کس مرا حرمت میکنه و مثلا شما اولاد درستید سجل صاحب چند فرزند ولی فرزند نشیده بنازدی کشته شما فهمو دوام میتیم اولین معلمی ورزش شما کی بود در آینده خودتون نیت دارید که حیات خود رو با کسب معلم یعنی که معلمی ورزش پیوند نمایید اولین معلم ورزشی من احمد سالم جان بود 6 سال در نزد یک کس مشق کردم خوش بعدم بعد دسته منتخب تاجیکستان شامل شدم در استاد نصیر بزرگ مشق ورزی کردم 4 سال تا سال 2012 بعد از سال 2012 تا سال 2016 در دسته منتخب تاجیکستان استاد فخرالدین رحیمو و سید احتم رحیمو پسر شودروان سیومی رحیمو جهان پهلوان بودند ما مشق ورزی میکردیم از سال 2012 تا اینجانی مشغول خود در جودو کلب پرویز صابیروف و برادرش فرخ جان صابیروف مشق ورزی میکردم تا حال در دسته منتخبم دسته منتخب که بعد 4 سال 2 سال پس مربی خود رو علیش میکنن در نزد ما مشق ورزی میکردن عین حال محمد عبدالرحمنوف دسته منتخب تاجیکستان سرمربی است در اونجا مشق ورزی میکرد خودتون در آینده چون نقشه دارید که معلم شد؟ در آینده درست دیگه تا سال 2020 نقشه دارم که مشق ورزی ما دوام بتون برای بود یکی 2020 شما گفتنی رو دارید که مرتبه ورزشی شما به اتمام میرسد نه به اتمام نمیرسد چی گفتنیم که تا سال 2016 مشق ورزی کردیم هر یک ورزی برای خودش مقصد داره خوش. مقصد ما همیه که در بازی المپیک راحت گرفتن است 2016 متاسفانه نتونستیم که راحت بگیریم خال هم نرسید سال 2020 تیاری دیدیم بازی المپیک نوبتی میشه بله در شهر توکیو تیاری دیدیم و بعد به قربی به مشق دسته جمعی روانیم برای اینکه راحت یابید به بازی المپیک شما باید در چند بازی دیگه هر ماه نکم از دو مسابقه در هر دولت جهان هستیم هر ماه باید در هر دوش اشتراک کنید یا اینکه نه نمیتونید در هر مسابقه حد اقل یک توش بفکرم برای بازی المپیک باید خال به دست بیاری راحت این چند خال است تقریبا ایرا گفته نمیشوند نمیشدن مثلا هست ادمایی که با 500 خال میرن هست ادمایی که با 5000 خال میرن برای هر یک حریف مغلوب کردن از طرف ایجیف از طرف فدراسیون جهانی این کمیسیای مخصوص بله برای شما در نام شما خال نویسته میشه برای خود ریتینگ جمع میکنی در هر یک واز 18 نفر راحت میگیرد خوش از 5 قطعه دنیا یک تایی نفری که ریتینگشون قریبه با کوتا داده میشه جمع 22 نفر اشتراک میکنن جمع 24 نفر همین 2000 20 اشتراک میکنن عین حال ریتینگ ما در جهان در 39 قرار دارد کوشش داریم که در جهان در 39 بفتیمان بله. ریتینگ خوب است البته که کوشش داریم که در آن هم 20 گانه بهترین داخل شدیم بازی المپیک راحت بگیریم اگر به 20 گانه شامل شدید راحت میگیریم اونگوش و بله. امکانیت هست که شما از طرف یمو فدراسیون جهانی پیشنهاد کردگی که 18 نفر راحت میگیرن فهم ما موافقت خونیم برای شما و امید برام میبندیم که شما راحت میوبید و ما تماشا میکنیم بعضی که از بازی المپیک برگشتید با موفقیت باز در همینجا صحبت میکنیم یا که در یک جای دیگر مقصد اون است که شما غالب بروید دوام میتیم اما نگفتید که رجای ورزشی شما چگونه است در یک هفته چند مرتبه مشق میکنید صبح ساعت 10 تا 12 دو ساعت بله بیگانی ساعت 5 تا 7 5 تا 7 دو ساعت بیگانی ما در خانه نمیپرسن که یکون زندگی دیگر هم داری تو بغیر از مشق کردن
البته که خانگی ما تو همه خواه میشه وگه 18 سال چه خلیفتو مجبرز میکنم پدر مادر مالی زید نبرامدن که زید نبرامدن نه بچه هم یو پدر میام مادر هم بگن که شما مشق بس کنی اگم کرد گه کنی فهم برای هم قد مشق ساعتی 10 تا 12 بسیار نفر رو میگن که چه تو ساعت در خواه میکنی 10 نمشق میکنی ساعتی 6 نمیدوی ساعتی 5 نمیخیزی بدوی برای چی؟ در تمام دنیا مسابقه ساعت 10 سر میشه در تمام دنیا بله. این چی از وقتی که ارگانیزم انسان بیدار می شود یا نه با فکر می که در ساعت 10 مشق کردن برای همه ای که تمام ارگانیزم آدم به همون چیز مطابق شود آموخته شود در همون ساعت 10 تمام وقت مسابقه می گیری از ساعت 5 بگه این وقتی که فینال بلوک در تمام دنیا می شود همه ای به همین خاطر بعد در تمام جو برای ما بسیار نفر سوال کنید چی به سری ساعت 6 نمیخیزی بدوی چی به ساعت 5 نمیخیزی مشق ورزی کنی ورزشگری که پروفشنالی مشق میکنه ورزشگری حقیقی نکم از 8 ساعت باید خوب کنم نکم 8 ساعت باید خوب کنم من مثلا تقریبا 10-12 ساعت خوب میگم من ورزشگری المپی هستم به فکر من فکر میگم ارگانیسم تیار است که همه نگوز کرد برای شما بوده تیار است ولی میبینید که بعضی هایی که نیم ساعت مشق کردم بعدا من میگم که خوبتر است همه کاری خودش رو کند ولی شما با جودو من باشد در نزدی کمی رکورد کردن هم نوزی بود دوام میتیم سوال نوبتی در این نمودی ورزشی که شما مشغول هستید از همه وزنی چی است؟ مثلا نمیدونم خودی تمرین کردن یا اینکه مثلا در مسابقه ها اشتراک کردن یا اینکه مثلا ریجه خوراک خوری شما چی میخورید عموما؟ من میدونم که برای که انسان فربه نشود باید هر گونه محصولات رو استعمال نکند غذا پیش از هم باید غذای سالم باشد غذای طبیعی باشد و یک رژه معین باشد اما من با شما میگم میگم که شاید خروتاب میخورید نه هر روز فرقش نیست عین حال در وزن 100 کیلو برنامه میکنم برای این چیزی خودت میخورید به فکرم آه من تا حال از 100 کیلو زیاد نشیدم من فکر میکنم برای ورزشگر ای همه چیزی وزنین این وزن کم کردن است وزن کم کردن وزن کم کردن این چیه که من پیش وقت وزن 73 کیلو 80 کیلو میفتم 8 کیلو 9 کیلو وزن کار میکردم آدم همه وقت عصبی ای اواز نمیفوره یک چیز زیادی نمیفوره عصبی میشه با یک کاری هیچ جنگ نمیخیزی فکر میکنی که برای ورزشگر ای همه چیزی قین وزن کم کردن ای دیگر مشق تمرین چیزا یکم مشکلی نداره برای که ورزش به عذاب نمیشه نمیشه عذاب میکشی زحمت میکشی میشکنه جود گفتی که پو دستت پوچت گوشت وقتی که بعضن حالتوی میشد که نمیخواید که با تمرین روید میشد چگونه شما خود رو روبلات میکنید تو اینکه خیزید بروید با تالار ورزشی یا اینکه در آنجایی که شما مشق میکنید هست حالتوی که ارگانیزم آدم خوب. از آن همون نقشه کشیده بیرون میشود طاقت مشق کردن دیگه نمیتونه در اون حالت باید آدم استراحت کند عصبای خود بجا میشود یا ارگانیزم آدم مونده میشود هست حالتایی که چخیلی شما گفتین که چگونه خونه مجبور میکنیم در آن همون حالت وقتی با مشق میلی بعد برد میکنی در همون همو حالت بعد در همون وقتی گوشتین که میای یکی میگه خیخ ما بیا پرتام یا بیرون گوشتین نگران خیلی میشه جایی هست که طاقت هم میکنی جایی هست که عذاب میکشی در همون حالت باید طاقت کنی برای مشق بکنی میگذره یک 10-15 دقیقه مش میکنی بسوز میشه فهم در المپیاد 2020 در شهر توکیو شما گفتید که میخواید که راحت یابید عین زمان تیاری ها چگونه رفته است دست برای راحت گرفتن تیاری ها خوب رفته است مثلا یگان رجه مش دیگر گونه میشود وقتی که المپیاد است وقتی که مسابقه دیگر است ورزشگر حقیقی باید دائما رژیم داشته باشه اگر که مسابقه تیاری میبینی و زبور میره خوش ساعتی 10 تا 11 باید در جای خوب باشی شبونه صبح مقصد ساعت 6 یا 7 میخیزی صبحونه میکنی ساعت 10 تیاری با مش میبینی خوردن به وقت ساعت میشه و 8 1 8 میخیری که مثلا ارگانیسم توری بگیره مثلا از ساعت 5 مش دارم 4 یا 3 بخورم این نادرسته که من میدونم که مش کردن نمیتونم تیاری ها برای مسابقه بازی المپیک 2020 در شهر توکیو میشود همین ماه گذشته ما در شهر توشکن بین المللی زبور بود مش ورزی کردیم تمرین خود رو دیدم یکی همه ورزشگران پرقوت جمع میشن در اینجا از کدام مملکت ها جمع می شود؟ در شهر توشکن زیاده از 10 دولت بود چند مدت می شود در اونجا؟ یک هفته یک هفته همه جمع می شود یک جا مشق می کنید؟ سر رو بگم مشق شدیم این حال تیاری خود رو در شهر فرانسه انا همین ما مسابقه بلشش گران اسلام هست خب. از طرف تاجیکستان از فدراسیون جودو 6 نفر پیش نیاد است و در وزن 100 کیلو من وزن 90 کیلو کامران شو در وزن جمعی 100 تیمور رحیموف خور 73 خوجزده بهروز 81 مجیدوف جهانگیر ما تیاری دستیم با یک مرایبی دیگه در آن همونجا هم مسابقه گران اسلام می شود هم مشقای دست جمعی از تمام جهان جمعی در آن همین ماه دو مسابقه است با در شهر گیرمن شهر دوسی شما در فرانسه اشتراک میکنید در فرانسه از نهم تا دهم مسابقه است بعد 20 و 22 در شهر دوسیلدورف دولت گیرمن بازم خیلی مسابقه و مشقای دست جمعی است برای مسابقه 2000
20 در شهر توکیو بازی المپی در مسابقات دست جمعی باید زیاد اشتراک کنی. فهمم. در مسابقه باید زیاد اشتراک کنی که یه چیز برای خطاب به آموزی و یه چیز در اونجا علاقه مربیای بین المللی هستند درست؟ از تمام دنیا ورزشگران جمع میشوند. اونجا هر روز مشقای دست جمعی میشوند. فهمم. اودی کامرانشو یوستوپیریون حرف زدیم. دو سال پیش در جام جمهوری شما در رقابت فینالی کامرانشو یوستوپیریون مغلوب کرده بودید. و پس از این رقابت حادثه با کامرانشو رخ داد که تمام جمهوری این رو محاکمه میکردند. و بعدن چخیلی که ما میدونیم او رو برای رفتاری بدکیر دارش دو سال از اشتراک در تمام مسابقه های داخل جمهوری سبک دوش کردن. پس از این رقابت دوستی شما چگونه دوام دارد؟ ما پیش از این هم دوست بودیم تا حاضر هم دوست هستیم. کامران از من خورد است و مثل برادرش مرا حرمت میکنه. مثلا ما در شهر خوجان بودم، من مهمانی کامرانم، کامران شهر دشنبی و مهمانی ما میشود. فقط ما در آن وقت خوب نیستیم که در آن بالای ما در بالای تتمی گوشتی میگنیم. اما چور دقیقه که وزن شما یک است بله؟ نزدیک است. کامران در 90 کیلو برمون نکنم، ما در وزن 100 کیلو در کشتنگاه ملی دولتی میشود. مسابقه دولتی که در نمی میدان جمهوری میگذرد. ای از طرف کمیته جوانان پیشنهاد شده گیا که هر نفر در وزن خودش اشتراک میکنه. وقتی کامرانشو 90 شما 100 یعنی که یک جای خوب آزمایی کردید این چگونه است بعدا؟ بعدن نفرایی که در وزنهای خود چمپیون میشن برای شاه جایزه حق دارن که برای شاه جایزه گوشتی میگیرن. علاقه شاه جایزه بود بازی که شما البته که ما در وزن 100 کیلو ما چمپیون میشیم، در وزن 90 کیلو کامرانشو چمپیون در وزن خود ما. بعدن برای شاه جایزه یکی بهترین ها در دو وزن باید بله. خوب آزمایی کنن. بعدن ما با باز با آخری فینال خوش. یک جا غلدیم گوشتین گرفتیم. شما جایزه چی بود در ماشین؟ ماشینی چی گونه؟ مرسدس سچکا میگن. سچکا بله. فهمو گوشتین گرفتیم، 5 دقیقه گوشتین گرفتیم. من مغلوب کردم کامرون برای جنگ کردنش از طرف دووانون. دو سال از گوشتین تاجیکی یکی اول دول تمام نشد یکمی اپریل با فکرم که تمام میشه و گوشتین خیلی ادامه میده در جمهوری تاجیکی. شما در ادام از وقتی که در شبکه های اینترنتی بله. در همه جا سر و صدا زیاد بودن مور از رادیو بسیار زنگ میزنن، از شبکه ها زنگ میزنن. بله. برای چی کامرانشو چون این رفتار کرده بود؟ شما به فکر من از همه خوبتر میدونید، زیرا که وقتی که شما او را باختید مغلوب کردید او بعدا خیز وقتی که رفته ایستاده بود مثلا همون اشاره های بعد رو نشان داد به تماشابینان. کامرانشو به فکر خودش بیان کرد که دوارو نو عدالتانه بازی را ما بردم و سرجلو دست بالا گردید بله یاردم کردم و بعدن دو روز بعد از طرف کمیته جوانان در کمیته جوانان من در یادم است در جمع آمد بله جمع آمد بله با اشتراکی وسایت اخباری آمدن پدری کامرانشو همه بودن تماشا کردن. در حقیقت من قوزمی رو بریده بودم. بعد برازگی کامران که خودش تماشا کرد در نزد 24 دوار. شما چگونه قبول میکنید وقتی که دوستی شما است شما رو مغلوب کردید بعدا رفت گفت که این چیز نادرست است، من مثلا در بازی غالب بر اومدم؟ این یک واقعا هم حادثه است که من فکر میکنم به همه انسان سخت میرسد این چیز تو یک اندازه یا اینکه نه خیلی که چخیل بگم ما با کامرانشو شما در اما مورد چی گفتید وقتی که کامرانشو گفت که این چیز نادرست است اعضای داوران کمک کردن به سعید جلال؟ نه برای من نگفت، این فقط طرف داورو رفتش کرد. طرف داورو گفت ما... یعنی که از شما بعدا پرسون میشن که اعضای داوران؟ ما از کامرانشو پرسون شدیم، ما کامرانو گفتیم که چیه؟ گفت که ما شما را تبریک میکنم، شما بازی را بردین، ما مغلوب شدیم، شما نصیب شما جایزه، ما تبریک میکنیم، ما برای آبروی خودم میکنم میکنم که مقصد مرا هم خیلی ناعدالتی کردن. برای او فقط قطعی مربی و جنگشین هم خیلی گبزه. فهم. یعنی بعد از آنه که شما تماشا کردید؟ نه من نبودم. روز دیگر شما نبودید؟ کامرانشو با پدرش بود. یعنی که تماشا کردن و بعدا در اونجا 100% معاین شد که شما غالب بر اومدید. غالبیت شفاف است. بله. یکان کمک نیست. بعدا روزگی خودشون رو بیان کردن. بعدا شما سیشکر رو گرفتید تمام با دیگه یکان چیز دیگر نه. من واقعا هم شاد هستم که امروز شما مناسبت های دوستانه خود رو از بین نبردید. اینکه مناسبت های شما خوب است و فکر میکنم که چون این حالت ها زیاد میشوند در ورزش و برای بسیاری نفران شبخوار بود که امروز مناسبت سعید جلال و کامرانشو چگونه است و چه خیلی که معاین میشد مناسبت شما خوب است. خوب است بله. خوب است یا که بهترین است؟ نه خوب است. البته که بعد از آن ما با کامرانشو در شهری دوسلدورف در گرمانیا دو ماه یک جای هر دو تنها از دست در منتخب در مشق دست جمعی بودیم. عین حال کامرانشو در دولت ژاپن در شهر توکیو مشق دست جمعی دارد. روز ششم به شهر فرانسه سفر میکنند. ما از تاجیکستان نصیب شده سفر داریم. با یک جا هستیم و مناسبت ما خوب است. در ورزش چخیلی شما گفتین همین کارو بسیار میشوند. البته ورزش یک دور است، بعد از این باید ما رفت آمد خود رو داشته باشیم. بله من تشکر میگم برای شما برای جواب. هست نفری که شما میتونید که در تاجیکستان او رو رقیبی خود نامید؟
مثلا از همه نفری بهترین به فکر شما کی رو با ایسی رقیب شما قبول کرده میتوانید؟ تا حال نشیده که بگم که برای اگم کس مشورزی میکنم یا اگم کس رقیب دانم همه نفر برای ما گوشتینگیری خوب میدانم رقیب خوبش میدانم و چی گوشتینگیری بهترین باشه چی گوشتینگیری که نو آغاز کرده باشه برای که هر یا آدم اتنه که مغلوب شدن برای مغلوب شدن تیار باشد برای همه قد تحال نشده که بگم که برای هم کس تیاری میبینم یا مشورزی میکنم بگم به همه آدم باید من قد گوشتینگ بگیرم بزنم نیست فهمو یگان حالتی شوقوار یا خندوار رو باید آورده میتونید در وقتی مسابقه یا که در وقتی تمرین کردن سال 2015 بود من کامران شا محمد عبدالرحمن و فرهاد رحیموف در شهر چینده و خیتای مسابقه رفته بودیم بعد شب یک جایه گفتیم که کسی در مسابقه بایده سرش کل میکنیم بهتریم متاسفانه همه باخ در مسابقه همه خبر یک تا دو تا بریده مسابقه را باختیم بعد خیلی ما کل کردیم کامران شا من محمد عبدالرحمنوف کل کرد یک نفر بود با ما سفر منادف او ساعت 10 سر تا سر رو خوب نرفته که سری مرا کل میکنه شما سری مرا کل میکنه کل نکنه و ما هم جواب بدم پاسپورت تمام شد بعد پاسپورت خارجی گرفتم با هم سر با هم سر کل تا حاضر همون را کامنوشو میبینه برای ما مذاق میکنه که یه بار دیگه سر تا کل نمیکنه من میگم رحمت نینه بهترین اولاد بهترین اول ولی وقتی که شما این سخنا رو گفتید مثلا شرط گذاشتید در پیش خود ولی به هر حال باختید این شرط کامل شما گفت کسی بوی بوده سرش کل میکنه که در همجا دوی خط فینال بوی داد کامل شو یا برای مدال بوی دادیم اون که سازوار مدال نشدیم سر اون کل کردیم تو از کامل شما میگه که من یه بار دیگه سرت نه کل نمیکنم میگم رحمت می ندارم فهمم اگر از محاربه های تن به تن پیشنهاد شود با گنرال کلان روزی می شود به این نمودی ورزش گذاشتن میگذارید به این نمودی از MMA مثلا دیگر و دیگر نمودهای ورزشی که پیوستگی دارند با محاربه های تن به تن البته همه ورزشگاه تو شما بلش میکنه که تو حال نشده که با محاربه های تن به تن یا مشکم یا بگذارم روز دیگر نه نمیخواید گذاشتن اگر گنراری زیاد هم پیشنیاد کنند نه نه مقصد که او گنراری خودمون خوب است مقصد گنراری نوروزی گوشتینگای ملی خوب است در اصل 4 5 باشین مثلا از همه گنراری کلانترین چقدر مبلغ شده میتونن خیلی مثلا نوروز همین سال سازواری 5 شو جایزه گشتیم 5 باشیم بوده 5 ماشین بود 5 ماشین بود خیلی تجارت هم نکنید تمام باش میتونید یک هفته پارک مخصوص کشوید در چه مثلا در چه ماشین های سید جلال سید بو هست که بو غیر شو جایزه بود اس میبریشتر میبینی بو جایزه بود و ایج بو پایان تر هم برای یعنی که یک فرمای چارواداری هم هست البته که همه همین نفری گوشتین مش میکنم یا هفته پارک دارن یا فرمای چارواداری یا خانه های زیاد ساز اگر مشورزی کنی در تاجیکستان در نوروزی ها نونی دنده صاحب میشه خشروه فهمم 3-4 سال اخیر من برای من شوقار است وقتی که من ببینم شما بسیار وقت در مسابقه های داخل کشور اشتراک میکنید اکنون معلوم شد که برای چی اگر در مسابقه های خارج غالب شود یگان گنرار هم هست در اونجا یعنی نه البته هست در همه مسابقه ها هست چقدر شده میتونند گنرار مثلا اینه برشوی شدیم اگر سازوار جای یکم شدیم 5000 یورو سازوار میگردی 5000 یورو میدیم در چمپیونات جهان 25000 یورو در بازی المپی چقدر شده میتونه در بازی المپی شما جایزه مثلا توفه از طرفی هر یک دولتی خدمت میشه مثلا تاجیکستان ازبکستان یعنی کی چقدر کی دولت معین کرده دولت ما 250000 سومون معین کرده است برای هر یک ورزشگر کی سازور جای یکم گردد جای دوم شد باز پاسته 200000 یا 150000 جایسی فهمم در چمپیونات تاجیکستان نوروزی شما جایزه خوب پیشنهاد میکنم از 20 مارس تا 1 اپریل تحتیل اعلان کرده می شود بعد هر روز پای در پر در همه ناحیه و دهو گوشتینگ مخصوص برای گوشتین شما البته گوشتینگ است و بعدا از 1 اپریل تا تابستان هر یک شنبه در همه ناحیه گوشتینگ می شود در هر یک ناحیه اگر که گوشتینگیری خوب باشه خوب مشکنی مثلا در یک نوروزی میتونه در چند مسابقه اشتراک کنه در چند مثلا منطقه مثلا در گوشتینگ باشه اگر در گوشتینگ برام در چند تاش میتونه اشتراک کنه در یک روز یک گوشتینگ یوتنی مثلا امروز سر امروز سر پگو کولو دیگه کولو و میخیل اگر گوشتینگیری خوب باشی میتونه که هر روز در شاه جویزه گوشتینگ بگیری بهترین میتونید گفتن که محبوب ترین ورزشگر برای شما کی است از همه ورزشگرین بهترین محبوب ترین برای ما محمد عبدالرحمن محمد عبدالرحمن عین هو سرمربی است پیش اونها در جمع 100 اشتراک میکنه ما در وزن 100 کیلو ما همچون با مثلی برادرام میدونم زیاد از 10 سال که ما رفت آمد داریم ورزشگر خوب بود ورزشگر بهترین بود در بازی المپیک اشتراک کرده است چمپیون جهان با گوشتینگ خورش است جایزه داری زیاد از چند مسابقه جام آسیا برده است
البته از همان ورزشگری مهمترین برای من است. فهم. کدام نمودی جراحات بیشتر معمول است در بین ورزشگرانی نوعی شما؟ در بین ما فقط شکستن از همان ورزش. شکستن از گوش آغاز میشود از آن. شکستن دست پوچه و بعد از نمودی گوشتیم با نمودی میسک پوچه برای جراحات وزنی که برداشته بود کدام بود؟ البته که جراحات برای پو بود. خوب. یک سال مشورتی نتونستیم کرد. یک سال. یک سال سال 2011 تا 2012. و بعدم برقرار شدن مشکل نبود. بعد از اون که تبابت گرفتید. البته ما جراحی کردیم بعد از دو ماه برای ما اجازه دادن دکترها که میتوانی مشورتی خود رو ادامه دهی. و ما قبول نکردم برای خودم قریب یک سال استراحت کردم و خوب مشورتی کردم. همون نفرایی که قطعی ما پنج نفر جراحت کردن دو ماه پس مشورتی خود رو کردن. عین حال پوچه های ما هم خیلی با مایی بسته نمیتوان مشورتی کردن. مثلا بعض نفر ها میگن که چقدر که گوشی ورزشگر زیاد شکسته باشد همونقدر او ورزشگری پرقوت است. همین چیز راست است یکی نیم؟ هست نفرایی که من ندیدم میگن که در گوششکنه گوشون شکسته و تو ورزشگر نیست. هست نفرایی که در خنکی و در جنگ یکم ضربه میخورن گوشون میشکنن. گوش... این یکم ضرر دارد به عضوی شنوایشی؟ نه یکم ضرر ندارد یکم درد هم نمیکنه فقط درد در وقتی که میشکنه همون وقت نمیکنه بعد بسیارتر نمودی گوشتنگی وولن کلاسیک بعد همین زودا و همین نمود ها بسیار میشکنن گوششون مثلا در بوکس در چیزا کم است بغیر از گوش باز یگان نشانه دیگر است که شما مثلا ورزشگر جودو بشید یا اینکه سامبو بشید یگان شاید نشانه دیگر است مثلا بسیار از گوش میفهمی که نفر ورزشگر است برای چی ماربای تنبتن گوششون بسیار میشکنه از دلار برای نشون داده که میتواند که انگشتانشون نیست بسیار میشکنه انگشتان و بعد شکل خچه گم میکنه یعنی که کج میشه بعد کج میشه و بعد هستن که مثل جایی که پوست میپرته چی میکنن که بسیار نفر هم میبینن اگر که 5-6 سال ماش وزیکا باشیم میبینن میشناسن که میدونن که خیلی گوشتینگیری ای خیلی فکر میگم که گوشتینگیری اگر هم نشانه ای نداره که بگن کمی گوشتینگیره نیست تنها در میدانی بله اگر هم کس گفته نمیتونه کمی گوشتینگیره یا گوشتینگیر نیست فهمم بغیر از سوهای ورزش در زندگی با چی کار باز مشغول هستی؟ کم با تجارت کم با تجارت بله. چی تجارت هست پروزیده میتونیم یا که نمیتونیم؟ البته هر ماشینی که گوشتی میبریم میفروشیم نتیجه هست ما گفتم شما یعنی که ماشین بیزنس این کاری من میگریم بسیار نفران از وقتی میگن که اگر در تجارت موفق نشدی حتما ماشین بیزنس شد نه ماشین بیزنس نمیکنیم مقصد تجارت میکنیم برادری هستن که برای ما یاردن میدن دستگیری میکنن به خاطر همین ورزش فهم ما میدونیم که شما اولاد دار هستید و گفتید که من علاقه صاحب فرزند ها نشدم مثلا بسیار نفر ها میگن که فرزند یکمین من پسر شود یا دختر شود شما چگونه نیت دارید و من چند فرزند میخواهید راست دیگه نشیده که بگم که صاحب دختر یا پسر شود پسر بله نفرای هستن که ارزوی فرزند داشتن رو میکنن فهمم چند فرزند میخواید اون در آینده مثلا 4 تا 5 تا 6 تا یا چند تایی که برای ما خلوان نصیب گردوند چی دختر باشه چی پسر فرق نداره فرق نداره اساس که سالم باشن البته سالم باید دنیا بیان فرزند باشن من امید برام میدنم که در آینده شما فرزند های سالم رو با دنیا میبیارید برای ورزشگران جهان چی تمنیات دارید نفرانی که این زون ما رو تماشا میکنن مثلا فهمیدن که در بازی های نوروزی پول کار کردن ممکن است برای چی تمنیات دارید چی توصیه کسبی میدید نوروزی برای پول کار کردن نوروزی همین نفرایی که گوشتی میتن این به فکر ما که یک قدردانی همون نفرایی که این از دوره قدیم آمده است که رفت که مثلا در همون جا پیشتر تیلا میدادن تنگه های تیلا میدادن یکی دیگر و دیگر این یک انانه است من این رو خوب میفهمم این نبود قدردانی های مقصد بله. که ورزگیر قدردانی بهترین ها سال تا سال بهتر شده سای مقصد به ورزگیر گفتیم که نه تاخه گوشتین بله. ورزش و من توصیه کسبی شما برای نفرانی که نو کار هستند در این سوها مثلا نورس هستند شاید جوان هستند مثلا یا اینکه والدینی که ما رو تماشا دارند پدر مادری که میخوان که فرزندانشون رو به این نوع ورزش دهند به اینکه مثل شما چون جسور چون دلیر چون زیبا مثلا پیش از همه پرقوت شوند چی توصیه میدید اون من برای اونها با همه نفرا گفتنی هستم که ورزش سالمی همین خیلی آدم هایی که همه میتونه ورزش را مشق کنه بعد نفرایی که نو مشق ورزی میکنن در همون مشق چون یک مهر باید داشته باشن اگر مهر نداشته باشی نمیتونی ورزشگر شی فهمم. نه تو ورزش چی کسب برای انتخاب میکنی باید در اون کسب مهر داشته باشی و همه گفتنی هستم که ورزش چیزی خوبه نه تو با ورزش با همه نفر رو
از همه راه آدم رو برمیگردونه. برای ما نیست چونان. البته که ورزش برای سلامتی آدم فایده خوب داره. برای خودی آدم بعد از تمرین میره در خونه وقتی خوب داری. مثال من در 27 رفتم ولی یکم کسل شدگی نیستم. ارگانیزم آدم پرقوت میشود. مقصد خوب است. از روی بعد برمیگردونند. بعد جوانو گفتنی هستند که از همی کور بیهوده گردی و که مثلا جنگ میکنند. کامپیوتر شاو گردی و جنگ میکنند. بنا روزی روید در اونجا قوای خود رو نشان دید. یکی ورزش پیش از همه چه خیلی که شما گفتید هم آدم سالم است. هم وقت خود رو بیهوده صرف نمیکنند. هم اگر ورزشگری خوب باشی در حقیقت هم خوب قوا آزمایی کرده توانی میتوانی که زندگی خود رو هم پیش بری. البته فکر میکنم همه ورزش در تاجیکستان خوب شده روز تا روز. این قدر تالار ها این قدر زال ها سال 2002 همگی در دو جا مشق ورزی کردن ممکن بود. عینی زمان چی؟ عینی اون در هر یک نوعی دو جای مشق ورزی هست. در هر یک نوعی در یک قدم مثال میتونی که مشق ورزی کنی. نه تا که گوشتین ما همه نمودی ورزیش هم میتونی مشق ورزی کنی. بهترین یا پیشروی امروز شرایط هست تنها مشق کردن مشق کردن مهر بستن در کره مقصد موندن در کره بله. در همه سوها نه فقط در ورزیش فکر میکنم که در چی سوهایی که کار شروع میکنی یا مشق میکنی باید عذاب بکشی مهنت کنی بعد راحت شم میبینی. تا برای ماشین بریدن مثال نیومدیم که ماشین بگیریم بله. برای تا ایروز رسیدن مهنت کشیدیم دستمون شکست پاچمون شکست عذاب کشیدیم بله. مثال در سفر نه گوشت ما نه انگوشت بله. بله. جایی میشه که سفر میره یه مدمو ای خونه دور ای پدر و مادر بله. دور مش ورزی میکن جایی میشه که میگوی من مش نمیکنم میرم پیش پدر و مادرم جایی میشه که ای همه چی دلت مونده میشود نه که صبر میکنی توقعت میکنی عذاب میکشی بعد در آخر مثال راحت شم میبینی. من تشکر میگویم سعی جلال برای شما از امروز صحبتی که ما کردیم. من بچون خلاصه آمدم که مثلا چیزی که گفتید شما ورزشگری هستید که با میر با دوست داشتن یعنی فعالیت ورزشی خود یعنی که شما در اول نه برای پول نگاه کردید نه برای یکون چیز دیگر. وقتی که انسان با میر با محبت نسبت اون کاری که دوست میدارد مشغول میشد اونگو همه دیگر چیزها هم پای هم میشوند. بله تا حال نشیده که برای پول یا برای ماشین گوشتین گرفته باشم. برای غالبیت برای غالبیت وقتی غالبیت کردی وقتی آبرو پیدا کردی همش خودش میشوند. درمی خیر درمی. تشکر میگم دوستان عزیز امروز در میمونی ما ورزشگری شناخته تاجیک نفری که آبروی اعتبار تاجیکستان رو مراتبه های زیاد در تاجیکستان بیرون از تاجیکستان بالا برداشتند و پیش از همه یک نفری خاکسار سید جلال سیدوف دان. تشکر میگم بار دیگر برای شما. Что нужно современному человеку для счастья? Дел так много, а времени не хватает даже на самое важное. Что делать, чтобы не стоять в очередях? Не попадать в смешные ситуации? Не тратить время на бесчисленные формальности? Все стало намного проще с новой услугой «Мегафон кошелек» в приложении «Мегафон Лайф». Оплачивай счета моментально, в любом месте и в любое время. С услугой «Мегафон кошелек» жить стало проще. «Мегафон» – удобство начинается с тебя. Друзья, я здесь. Худио зирмо бахш дурем. بخشی مخصوص که پیوستگی دارد با ورزش ولی ما با این چه خیلی که میدونید وقتی که نفری که مثلا گوشتین میگیرد اونها میگن که مثلا خوبتر نفس میگیرند و مثلا نفس کشی اونها مثلا از من زیادتر است و بهتر است مثلا حتی اگر در آب اونها رو مونی اونها بیشتر نفس میکشن مثلا در تگ آب. بیاد ما خود حاضر همراه پوفک رو دم میکنیم که پیشتر پوفک رو میکفوند یعنی که نفسی که زیادتر میرسد برای دم کردنی پوفک. سعید جلال شما آماده هستید؟ بله منم آماده. شما آماده؟ من نفس کردم. یک دو سه تشکر میگم برای شما. این بود برنامه امشب دوستان عزیز. ما میخوریم هفته آینده. نوال صاحب من مبارز عثمانوف خیر برای هر یک شما.